هات انتغامي les enfants ne s'écrire que pour être emporté par le vent. انتغامي نبرة ده les enfants إهانة يعني بيس كرنا هفالا ne s'écrire que pour être emporté par le vent يعني تنتين ويساندن جبو خاطري بال برخوب بي كيمان يعني هنا هفال جافارة ان غيفانش بالمقابل برامبريوي ليس فافور يعني تشتي باش بسندان devoir être gravé pour ne jamais être oublié جرك وري نقشاندن بسندانا هفال جافارة جرك وري نقشاندن أجبو تجارة نيج بيركرن بميني تموتم انتغامي les enfants ne s'écrire que pour être emportés par le vent. En revanche, les faveurs devront être gravés pour ne jamais être oubliés. Celui qui avait été frappé et que les dents écrivent alors dans le sable le سرملين ويساندبو من ميوغامي مفرابي هفالي من قلكي قانج لمدة لسر رملين ويساند شاخي هفالي ويليدا Végare l'ami qui avait été frappé, puis avait écrivé donc sur une pierre, هفالي كل دان خواري لسر كفركي يعني لاطكي نفيسا بيير مون ميور أمي ما سافي لافي هفالي ما جيانا ما بارست يعني از خلاص كرم ج فتسان دني ودنا في رملي دا فتسيبان ويشو باخواري أفادي تر سر رملين فيسا جبول برباي هاري وأفادي تر لسر كوشن فيسا سر لاتكين فيسا داقنا نوي جبير كرن أبو باندا في ديالوكا في تشيروكا فرنسي براسي قلت خوشبو زور سباش ورا ميرسي بوكو